ኤዲት ይኹን ገለ ይኹን ስታይ ስለ ዝገበረትኩም ይገባ እዞም እንደ ሃይሊ ሓንካስካ ሓውኩም ስለ ዝኾነ ምን እየ ትበሉ ዝመፅኩም أليكس نابون دين خيد با أبتدأ زاربا نيوم دبلة كان يقول له إنجنير نوعي تترافد عن أليكس عاركين تخلى خبرة سبز أنا قندتها يوكلي بلني مالت خبر خبرة سبيو كان يقول له أليكس كم سنة عن الزرع قدف يا قندتها إن زخنا ودسرايز وكله مثلاً إذا بولك بلك على بولك جين حدا على جسبي بلك على قندتها يكو خابسي ورز تسوقوا كابتن شات أونو كيلكو تسمعت إنكو لا يقول لك على تسي أبشي ولا لو يلك يا حقيو هو سلسلة سايز بن حدا ود سراي تقبرن ود سراي يكونني بولك جن على حدا رس حسب منو ما اعتزاول أحد عرف هذا عل زخون أنت خوينا هذا قال حدا كان تحرقني فوا ويدخون أنت ميت هسه تحت تيو بعلاون قبيلات كيا سلسلة بسم قندتاي تخلص أيدلنا تاجر ما نسي وكم أبزخون أوراجا حدا زقبرون نتوراجا مترف صباح يكونن قلنا بقولك جن على رأس حي السديو زخون أنت خوينا زقبر زي تحتات تبع عليه ولا حد فيه تقول تحتات عليه تحتات زقبر حاجة عن الشيء قلنا تحتات فيه زقبر حاجة مزامنا أنا أملاك سب شقيو حزبين بحا شقيو حوازن بحا سب أملاك سب كم جوجو خواو داز بحا لك قلنا تاي أب حق سيد تلك بلا لو وطم حواتك بيتكم وتو تكيو دغ بلوه أبي ما جا حفيد تكون عاي كيني مقاومة كوا صار مقاتل كوا تام حاول كوا أبي ما حفيد تكون ذا قلعزيا تم تقربوا سبات ما دت خبابيا دك عدد بس وتقحين كدا بس عاد قحين فو ني صلوا تقربوا سبات رخبوا ما دت أبزراه هو أنا بتعمل دابا خيط قلب فيديو يعني را أنا ندحر ميتي تحطات ونزي قندة يعني را سلازي قربات فلتوا سبات رخبوا أزار ربوا نتقندة كا عقبلوا تم سراي تودي كانوا سلسوا عادي ود بلاي سمع بحافتك تتعود نسخات تداوي خلك أنا ود بلاي نحافتك أمك بابا أنا ما تك حافتك ود بلاي أدين كيفه أنت سواء يقبرهم يبهلني بزخون تحسك بعد ديفلت بعد قطعوا وقتكم إذا ما دنياي بس حد قرش تخم قاول له طعم بحب تكين وعلى هذا زار بزني لا يا تعال أنا ود بلاي نعيكم بيك كفا عني أتعال أبي وتاي أفاي هاي فلتني قطعوا لا تحسب من تيل عليك أبزار إذن لا تنازارو يا السلام بمجمرتا بمقصال كا مالتي تايسك انا حتى لا تنعجي حتى انت يا مسيلكم مشالو اسكم صدق عاده نامنس دق عاده زبالو لو تردي كان زاقول عزياس سلامتاي تميلكم تريو حق قالنت يالي وي يا حفتها كم زارك انا قال شريرو في تيك توك ويكم يلو تزاري بجلس تاي غيزه تدليلو رخب ابيلكم شف زيتو بلو انتي حفتها اسكن تناقاولي لسخم يا مش اوشتكم دحسوا معكم صحابتكم اللي ارهكم تشفشفوه أبي مورك منين أنا ده حفتك أبي رك منين ماني زين فولتو لا أنا ولا شيء بساهم يجلو هذا دي كاني ود بلاي نقول ده تايسي تخبوا يا خاينهم شو تخبوا يا خا سقبل تدرخ ود بلاي أنت أنا متى يزخبروا أنت ود بلاي أنا متى يزخبروا تخبوا يا خا تقابوا يا خاين داكبو لا متى يزخبروا حسن يفوتني بتاعي أنا عنده أليكس مجمريا مجمريا أبت حساب كن كيدي ناتر ديخاني هجا أنا قلعي كمزين كل مجمريا سلام مالتنا كلاتنا حفتنا يا لك كما حسنا دي حاصل زي وصت حفتها أيكونتن مالتي يكونن مالتي سلازي سبزيا كافتي مدرنا بحفشاون مسلنا يديتاتنا كما تمثل بحفشا كل نجر يا مالتي الحر حزب سراي حزبنا يفنجح مسنقلنا مالتي الف زي ربح نفات كم سلز جبروا تي حزبي جوا كابيدنا وعفو زلت حزبي بأخلك عيكارني مالتي جيجاي مسرت جيجاي حجي نحن حزب سواي بلنا ود بلاي جواب أنا بيت ولا حزب سواي بلنا نحن جواب ما عايش ود بلاي أنا أحبه هو جواب ما عايش جواب أنت تويه حزب سواي بلنا نحن زارون هو ما جواب أنت تويه جواب حقي تقول له زارون ود بلاي كده أليكس نحن زارون بقى قلت تكون كرا هذا ود بلاي لا أجي ناي سلو قد بحفشة سي قالن سيت مالت هاجريا مالتي جي قالن سيتي جنرال بروفيسور كشي بمولو بتمهز قالن سيتي هم وزيهم الف عفاف كن قالن سي بزي كم تكوني
ካብ እንትጫ መፅያ ገለ መለገለ በጃኹም ኢለኩም እልፊ ዘይትረብሑ ሲ እንታይ ከምኡ ክትብሉ እንታይ እልፊ ነፋጥ እንታይ መብዛዕቲ እንግሊዝኛ ዘለና ንፋለጥ ኒና ስብዕነት ፅቡቅ ጌርና ንፋለጥ እንታይ ኣብዚ ኣብዚ ሲ ኩላና ተፀፋዕካ ትኸይድ ዘለካ ኣካልስ ከመይ ጌርካ ኢኻ ክሳይ ክትከውን ገለ ክትፍከረላ ገለ ባይዞ ወይ ሰላም ሓፍቲ ኩሉ እያ ሓፍቲ ኩሉ ስለ ዝኾነት ኩሉ ሰብ ክዛረብ ካብ መሰል ኣለዎ ማለት እዩ እጃ ዓባስና ዓባስ ሲ ከመይ ጌርኩም ክስታይ ክትገብሩ ድሓር ወዲ በላይ ሕጊ ተፈጥሮ مسيرك عباس قال لما يتبان ود بلايشي أتارك سعر كذي تزاربني وا تون كتابك نسولي رو خطابة قلا جزا خفيت كايو قيتا هو تودي أمه جب زع سول خان زارولنا هو عباس ما باس يتبان تودي نقول أنا أخاف على منها وا كنا ولا يتنا كن حجي أتارك سعر كنا روان للسيد كبير هذا ما قاعد تدخلوا تصرف قريب له عليك زاركي حجي بمسرته غدم بالقبه هو بمسرته سي ناي نغستي يسلو ጓንሴት ማለት ሃገርያ ጓንሴት ማለት ፍልጠት ያ ጓንሴት ኩሉ ነገር ያ ማለት እዩ ሕጂ ህዝብና ሲ ዝርኹስ ህዝብ ስታ ኮይኑ ይስደድ ዘሎ ተልካ ብሰንኪ ጓሉ ስለ ዝሃርም ጓሉ ስለ ዘሰድድ ጓሉ ስለ ዝጻረፍ ጓሉ ስለ ኩሉ ነገር በቃ አሎ ዘይበሃል በቃ ሓደ ደንቆሮ ታይገብር ማለት እዩ ብፕራይቬት በቃ ዕርቃና ከክንሽፍነላ ዕርቃና ንደገ ይውጾ ዕርቃናን ከክንዲ ካብ ዜጋታት ዲዩ ካልእ ቀቢላታት ዲዩ ካልእ ሃይማኖታት ዲዩ ክተፍርዋ ከሉ ከክንዘከላኸለላ እሕሊፉ ይህባ ስለዚ ከምዚ ዓይነት መይማይ ከመይ ጌርካ ኣሚንካ ሓፍትካ ክትወ ትኽእል ስለዚ ድንቁርና እዩ ስለዚ ድንቁርናና ንሕና ከም ማሕበረሰብ ታ ክንገብሮ ክንክእል ኣለና ክንባራበር ኣለና ሕጂ እንታይ ይኽብል ዝደላ ኣነ እዛ ሓፍትና ብሰላም ክትህሉ ብሓፈሻ እውን እቲ ጾማ ካልእ ነገር ኣብ ሰላም ክትውድ እቲ ናተይ ሰናይ ሙንየት ስለዚ በጃኹም ኢለኩም ቶም ደቂ ተባዕትዮ ከዓ ሰብኡት ኢኹም ምስ ሰብኡት ተፀራርፉ ሕጂ ዋላ ንዓይ ሕጂ ዋላ ብመትከል ንሕሪእካ ይኾንካ ኣብ ፌስቡክ ይኹን ዋላ ኣብ ቲክቶክ ይኹን ከማይ ጌራ ዝተፃረፎ ሰብ የለን ሰላም በቃ ብዝኾነ ራእይ ወይኹም ዋላ ፍትናታ በቃ ሃይማኖት ኮይንና ገናረት ክሳይ ግን ሓንቲ መዓልቲ ክሳይ ቢላ ይፈልጥ እንታይ ዳ ሓደ ግዜ ከምዚ ክንጋጭ ከለና ዝኾነ ገለገለ ዘረባታት እምበር ሕማቅ ከማ ተፃሪፈ ይፈልጥን ማለት እዩ እንታይ ስለ ዝኾንኩ ምክንያቱ ናትና ክስታይ ኣይኮነን ኣታ ኣሌክስ ኔው እንደበለዛ ሰብ እንታይ ዝኾነት ያ ወዲ ዝኸውን ጓል ክንዲ ናይ ከይትኸውን ጓል ደሓን ሓፍትና ጓልሰን ዓፍያ ግደፋ ደሓን ተፀቀን ኣድሚን ህበከ ተሜስናና ትሰበር ጓልሰን ዓፍያ ከዓ ብዝኾነ ፀገም የለን በል ዕድመ ከይወሰደ ስናና ትሰበር ረጊመ ኣለኹ ሕጂ አሜን ኣብቲ እና ወዲዩ ወላ ኣነ ከም ይብላ ኣለኹን ይብላ ይፍኒ ወዲ እምበር ጓል ከመይ ትገብርና ሓፈሻዊ እዛ ሓፍትና ብሰላም ተሃሉ እዞም ከምኡ ትገብሩ ዘለኹም ኣካላት ከዓ ብስነ ስርዓት ገበሩ ድሓር ንሳ ዝተመነየቱ ንሳ ዝተዛረበቱ ሓቂ እዩ ንኣብነት ኣሌክስ ንስኻሲ በቃ ካብ ኣኩለ ግዜ ወፂና በቃ ናትና ናይ ሰንዓፈ ጋንታ እያ ክትህልወና ወይ ድማ ናይ 6 ዓዲ ናይ ባዕድ ዝኸሎ ዘለዎ እንዲም ብሙን ዓድታት ሲ ጋንታ ክትህልወና ኣለዋ እንተልካ እንታይ ፀገም ኣለዎ ወይ ኣነ ናይ ዓዲ ጉልቲ ጋንታ ክትህልወና ኣለዋ እንተልሲ እንታይ ፀገም ኣለዎ እንታይ ፀገም ዘምፅእ ሕጂ ሰብ እዚኣ ከዓ ከምዚኣ ኢላ እንታይ ኣብ መገይጋ ተዛሪባ ኮይና ኣብዚኣ ወዲ በላ ሓንሳብ ሓደ ሓውናት ካብ ደቂ ሰባይ ይኮን ኩላትኩም ተገኝና ሓደ ዓይነት ርእስለኩም ሓሳውቲ ደቂ ኮሎ ግዛሽ ናይ ኣሕዋትኩም ማዕረ ዝሕነቃገልኩም እንዲኹም ደቃለ ሓሳውቲ ኣብ ኩሉ ሓሳብ ኮሎ ግዜ መንደቅቲ ልዎም ወሰሓት ሓሳውቲ ለቁማጣት ልዕሊ ደቂ ሰባይ ደቂ ኮሎ ግዜ ትፈርዱ ሓሳውቲ ሓሰው ትበሎም እዚኦም ከም ዝብሉ ሓሰው ትበሎም ምክንያቱ እንታይ መስለካ ኣብዛ ስደት መጀመርያ ጓል ኣንስተይቲ መጀመርያ ፀታዊ ርክብ ምስ መን ትገብር እንድሕልካ ምስ ትወዳ ዓዳ እያ ትወዳ ዓዳ ምስ ጠላቀያ ምስ ሰበላ ብሙሉእ ነገር እንታይ ትገብር ሽዑና ካልእ ከባቢ ትኸይድ ማለት እዩ ዝኾነ ጓል ኣንስተይቲ መጀመርያ ዕርክነት ትጅምሮ ግን ምስ ተወዲ ከባቢ ምስ ትወዳ ዓዳ እያ ድሕሪኡ ንሱ ምስ በደላ ንሱ ድከታ ምስ ረኣያኻ ሽዑና ካልእ ከባቢ ትኸይድ ስለ ይኮነ እቲ ሓቂ ሕጂ እዚ ድንቁርና ዝበቃ ብናይ ከባቢ ወይ ድማ ዘን ከባቢ እዚኦም ካልእ ይኽብር እዮም ዘን ከባቢ እዚኦም ክስታይ ገለገለ ኩልኹም ጓልኩም ኣይኽበርኩምን ኩልኹም ጓልኩም ኣይተኸናኸንኩምን ኩልኹም ጓልኩም ዋልታ ኣይኮንኩምን ኣይተሓስቡ ፅባሕንጎ ገዲፋትና ኢልኩም ካ ክትበኽዩ ኢኹም በሎ ትኽክል ሕጂ ናብ ካልእ ዳሓርካ እንታይ ድንቁርና ኣሎ ይመስለካ ኣሌክስ ሓርካ ኣብቲ
أبزناتنا سلست دق أنستيو نيجيريا خدامش 3000 دق أنستيو በቃ ናጻ خلوان عخنات صبيا دق عدن كاب حوي كاب ناتي ባህሊ እጽብ زول لنا صبيا بتناي سلست نيجيريا زخرت تزارب أب زمن درغون እኮ ምስ ደርግ ዝወለዳው ነይረን እኮን ኣብ ዘመን ጣልያን እውን ካብ ጣልያን ዝወለዳ ነይረን እየን ኣብ ዓዲ እውን ማለት እዘን ምስ ደርግ ዝወለዳ ጎይታ ደን ምስ ደርግ ዝነበራ ህዋትና ንሳተን ንስለ ሃገር እየን በቴን እኮ ንስለ ሃገር دح نسلي አይለን እዋ ሕጂ ታይ ቅብል ደልየ በጃኹም ለኩም ዘይከውን ስራሕ ዘይከውን ኣብ ልዕል ደቂ ኣንስትዮ ፍላይ ስብእነትና ክንርኢ ኣይንፈትን ጓል ኣንስተይቲ ማለት ኣብ ትሕቲ ፈጣሪትኩም እያ ጓል ኣንስተይቲ ስድራ ቤት እያ ጓል ኣንስተይቲ ሃገር እያ ጓል ኣንስተይቲ ኩሉ ነገር እያ ስለዚ ከም በዓል ሰላም ዝበለካ ክትሕንቅቕዎን እዩ ዝግበአኩም ኩሉ ነገርሲ ናብ ዝለዓለ ደረጃ ንኽበፅሓ ክትተባብዕዎን ርእሰ ተኣማንነት ወፂኢን ድሕሪ ዝዛረባ ኮይነን ከኣሲ በቃ ጆኺ ከምዚ እናሉ ኩነታት ገለገለ እንዳበልካ እቲ ዝእረም ድሕሪ ኣሎ ኮይኑ ከዓ ብውሽጢ እንዳኣረምካ እኻተብለን ማለት እዩ ዘም ወዲ በላይ ሃዳሚ ገዝ ዘለኹም ከዓ ስብእነተይ ይመስክር ወዲ በላይ ካብ ሎንዶን ጀሚርኩ ዓዲ እንግሊዝ ሃዲም ይፈልጥን በይነይ ብስረየ ዝኸይድ ብውልቀይ እውን ዝንቀሳቐስ ኣነ ዝበልኩ ሰብኣይ ማንም ሰብ ይፈልጥ ዓዲ እንግሊዝ ማለት እዩ ተንኪ በሪማ ወዲ ኢልኩ ነጠራ ወዲ በላይ ዕርከይ ንሳ ዘመልስ ይብልካ መምህር ሰላም ጎይታ አንሳብ ባን ሓጋዝ ጎይታ ጽቦ አሌክስ ወዲ በላይ ዕርከይ ቦሰዲ ኣማን ኣማን ጎይታ እንቋራሃን መጽኹም ካብ መምህር አንታ ከመይለው ከመይ ይኸውን ኣሎ እዚ ግዜ ንሪኦ ኣለና ቲና يلا يلا بايزو وي انا خصلكم يا دقنس يبتح فطار فطرتنا ያን ኮይለኩም አይጻረፍን ይኻ አንደቀስ ይው لا ሪያ ተቀብላ ዘላህ አንቆርጥ ወድ በላይ ና ጀምላ ጋጋለህ አጋባብ ግበ ወዲስ ብለካለ ቢትወላ ወድ በላይ ኖ ዝኾነ ሰብ ኣነ ክሳይ ይገብርኒ ሚታ ይብል ብሎክ ይብል ደስ ብሎ መጽሐፍ ግደፎም ቀጽሉ ግዳይ ትመደብ ናባይ መስለኒ ኤሪል ካደለኻ ኤርትራ ቀጽል ጎይታ ወድ በላይ ዓቂ ሰላም ኩልኩም ክጸርፈካስ መሰል ይብሉን ሜት ግበሮ ጸርፈካ መሰል ከመይልካ ካብ ነብስኻ ሰብ ጸርፈካ መሰል ትብል ግደፎ ኣነ ፍርቅ ሰብ ኣነ ፍርቅ ኣምላኽን ሰብን ኣነ ይጻወር ኣድሚን ተብሊካ ተምችልካ ከምዚ ክብራን ተኸባቢራን ይነስል ሰብ መጥዩ ወላ ሓንቲ ከገበርካ ክጸርፈካ ጽቡቅ ኣይኮነን ምትስታይካ خطر የለካ በር መጥዩ ደከትካ ዝሕዘካ የለ ህዝብና ናይ ኣእምሮ ፀገም ገይርሎ ግደፎ ረሓን هجي تزارب مو انا لا قلت لك خيدي او نزارب مو حجي خيدي هرا انا حجي قال لي انا داخل لي مسلك زخون عينت حسابي كبي كوين ግን እዚኦም ከም ዘይ ትበል ገለ ከይትብሉ እዛ ጓል ዝገበረቶ ብመጀመርታ ዝሰማዕኽዎ ናትና ናይ ጉንደት ናይ ዓላ ጉንደት ዝበሃል እንታይ ትበሃል ኩዕሶ ሲ ክንፈልለና ናትና ናይ ተዓድናስ ነቆዎም ኢላ ጽቡቅ እዚ ምባላ ከም ሓሳብ ያውርዳቶ ብሓሳብ ክትመጎታ ትኽእል ዶ ተጻወት የብልናን ክትብል ትኽእል ኢኻ ምናልባሽ ብዙሓት እውን ተጻወት ንኹዓ ስለ ዘይብልናስ ምስ ዓዲ ኋላ ኢና ኮይና ንጻወት ዘለና ኢልካ ከተረዳእ ትኽእል ነርካ እዚኣ ሲምብል ሕቶ ዝሓተተታ ኣብ ከምዚ ዓይነት ደረጃ ኣብፅሓታ ዝብል ሰብ እንተሃልዩ እዚ ካልእ ዓይነት እዩ ጌጋ ኣብዚኣ ወዲ ሰልየ ጉንደታይ ምስ ሰላም ናይ ክንደይ ዓመት ጽልኡ ዘሎ ናይ ካልእ ኢዶሎም ናይ ኩዕሶ ኣይኮነን ወዲ በላይ ተጋጊ የጋጌካለ ወዲ በላይ ዓብኩ ስለ ዝኾነ ጉንደታይ ሕሊቡ ይበሉ ኣነ ይፈልጥ ኣታናይ ምንታይ ደማሚዑ ወዲ በላይ ዓብኩ ጉንደታይ ዕርክነት ይብሉ ስነ ስርዓት ገር ኣለክ ኣበይ ይፈልጥ ስልያሲ ኣብ ውሽጢ ክኸስኻ እዩ ዘሎ ውሽጢ ክኸስኻ ኣሌክስ ኣብዚያ ክነግረካ ኣሌክስ ስማዕ ክነግረካ ዘይከውን መልእኽቲ ተመሓላልፍ ተረዲኻኒ ስነ ስርዓት ጽቡቕ እዩ ركب يبلي من في يبلي ساي زخونه اتا سنه سرعه نغبر وا ودبال اي سو كنا بلينا عليك حدا حنكم ميت بتصنح دحر جي قال زبدله بقى كنزم ناي ኢትዮጵያ ለው ወሎ በቃ ቅጥቅጥ ቢና ቅድመ ዝኖርተሎ ወላ ፍሪናስ በክ ማለኹ ዝብ ኤርትራ ፈሪሙ በቃ ዝበደለ ወይ ዝብከ ወይ ዋጋ ዝኽፈለ በቃ ቅጥቅጥ ነው ቆጥሮ ይናበሉ አና ቅጥቅጥ ብልካት ወፈነተ كندك من هالابزي بقى رسح ود رسح خدع ود خدع هيوت منامن بقى سدتا زعبي ناي فوتورينو ود فوتورينو اكومي انا زغر من نفس بلوك مالو انا بونت بلوك مالو انا ايتو حزبي انا ايتم سيل ابز بلاكازو حدا سبسي كباب 100 قالنا يا والد ارتراويان عزوري انا بونت يزاركم انا حسني بقى مفتوح عاتيوس مفتوح عاتيو غرين
ميتن قلن يلكم ميتن قلن رداكم دي ميتن قلن بوح يا إتراياني لذي يجي أنا خرج بيز حسب يا بتعمي زجر مكا تتنك غاي حوات أبز خمسي أي تودقة لكن دي أنس كاو كتب زيت خل سبات أنا مسرع بسم عم بودو فوس كدسي أبكم زي نبي داتا نبي سؤال داينا نخيز لنا بقى طياتي مسلاسي أبكم أتات أنا مسرع خصم لك على واو نجريمة تا كابزو مسألة مزبوط تزول سديدة بتعم سبيدة بلوك مالك براتي بعد يوم الجنتين باراتيو هاكم هجي أنا تاكل للي تنكر السن أمين نقوم السد جن أيت منها أو تعات أيت منها درج ولا خير من كنت تقول فوق هو أنت خلاص بدل ما فكر سيلا هجراون ولا حساوي رس حساوي بقى هجراوي لهم تثبت بتوصلنا عارف اللي بانديرا ناتنا نبتاتنا كيلو نعمتهم براي كيلو بقى زين بانديرا عايزين معنا هجر من دلاي دخيلو كيلو من دلاي ولا حساوي بقى بجاك فكر زيون ما سيلم قمشتات أنا سكر من نسي بتم براي يقدر صيدو بقى بجاك تفكروا قال ملتات كده بقى بارنتكم ما سمعوا من دلاي ما بقى تسقيلو الأسكان من دلاي كمان يقول هذا أنا عندهم من تايك عزنا عند أول تمرين دي هجي تقبلكم ده أنا كده ما أنا بلوك ما لهم ناتي بيدو ولا بتشنكت كمان قالك تروحوا يتغنى تجني ولا خلا مالتك أنا بتعم بخمزي أبز خمزي تزركب أنا بلوك ما لهم قدم أب حد بوليتيكا ستم كتب سلاز دولي خايب نبرد كذا زوا أنا جنا أب حد بوليتيكا ستمني بدي سريع تخينا أشف بدي أقول زيت مسخلات شف بدي حماسين كلات شف بدي أسلام شف نزل صح حزبي أنا مود مريضني أنا قاعد بنقول بريسبكت زي كوينو كم زينا يقول يوم سبعة يكون كلهم سعر عاركي نورمال أبطا ودوا عنا قصة ود مريض كوي ودرست نورمال أنت كم عيني سجابة متأثر ولا ودوا عيني سجابة سبلا قالوا قليل مسيرك من كنت تدور لهم نعيت حزام دامو كندي بعد جنرال بعد شعات وخب حزام زيتون نعيكوا تقعوت لا يكلنا ولا تسددوا كثيرهم يمسخدوا أكا واقع يزغفلهم كندا يزقبر يصحافني كم سخد ولا قال نو فلتكم نو بقى جواب غلا مخنياتو زدوا لن فلتاتين زدوا لن كبر زلوان دك خبرات ريسبكت زلوان اب كبرتاتن زي دارا سرات يزركاني نورمال يكون كنا انا نابز خونت غاز دول دك عبيد ود مريتي كبرتي قال مكنن قال بحر نجستات أبزي نورمان أنا نقول زخونة قال يدوني نزخونة قال بلوك بلا كمان بلوك ورا أنا تطرات ورخمان تطرح ما أنا تطرح نو ولا دمو تاي أنا تياتي حوم كم زي عبيت خبر زلون على دي بخبر زي الله خمر هذا بسبب سلازي نتنكر بقى نتنكر أنا بالتعمي أنا قريب مني نتنكر كنت لنا أتونكم تجبروا من أنا كنت كسيت كنقرأكم يتعزوا زلوا نايت نوال إيرتريان كنقرأكم بعد أنا واحد دم وأنا حسني يا نقول لنا تز طيب مدينة نرماني نتز وعندنا مود مريت مونتاي لني من يعدو سني قال تخبر كباي قال سي كبر اللوا كم خبر كله بقى بحق التعز كمي هجي بقى أنا استطاعت باللي نتزبخ نقرأ بقى بحق تلتل بالكم بقى هذا سرق سبك تحت رأيزلو هجي أنا تصعد أجري أنا جري هجي كم زي بقى تعطى إلى خلاص أقول بعد هنا تقاس أنا مريض إنه كم سرح ذرخوا مسيو نقول إن أنا زي قرب مش هلك بعلو دمري صعبت سبعة يوم تاخذ من قديفس لا خمسين بقى شو دمري تحكي مع رندي كوين سدالي قليل مسخرة شفتها توم زدون لوكم دنين نيلهم تسكخات سمرق ماتيو أستوعبتي تسكخ إذا سيدو دوني نزخي سب حدا جناي كم بعنا نتحاجنا هنا نزارو تزوي بعد ما حق نقول نقول مالتي صبا كم غير تكون تلالك تكون كل يوم ما تشكر شوارد تنكر أسمع ده يكون ناس عاري وازل السنة معلا دمرت عارقي أجا بعدين أنا سبنانو سروت تاي باي سناتي
أنا مسكون أملاخ أكون يتعدحني كلاي نجار سناب زغنا ما يدولني يعني دولا لن كل فلتاتين تنزلوا له